رسول الله وسلم عليك يا حبيب الله منزل یار میں آسا ہوئی
वो जाने बाहर गुजरे हैं। तेरी राह गुजर में जाना, मैं वो खाके राह गुजर हूँ। तेरी राह गुजर में जाना, मैं वो खाके राह गुजर हूँ। तेरे हर खिराम पर जो तेरा नक्शे पाबनी है, जहाँ जहाँ से वो जाने बाहर गुजरे हैं। तेरा नक्शे पा निजामी है ये खाके पा मुदामी। तेरा नक्शे पा निजामी है ये खाके पा मुदामी। रहे मश्क खुश खिरामी, तेरा दर तेरी गली है। बसी हुई है वो राहें हुनोज खुशबू में। अंबर जमीन अबीर हवा मुश्क तरबार। अंबर जमीन अबीर हवा मुश्क तरबार। अदना सी ये शनाख्त तेरी राह गुजर की है। बसी हुई है वो राहें हुनोज खुश जाने बाहर गुजरे हैं। मुश्ताक ने बखेरे हैं रस्ते में तेरे दिल। मुश्ताक ने बखेरे हैं रस्ते में तेरे दिल। ऐशा सवार शौक से सर्वे खिराम हो, जहाँ जहाँ से वो जाने बाहर गुजरे हैं। जो तेरे शहर में है शहर यार गुजरे चलते रहे। बहुत अजीम बहुत बावकार गुजरे हैं। बहुत अजीम बहुत बावकार गुजरे हैं। तुम्हारे लुत्फ से आका फकीर हसन। सुभान अल्लाह या सर जमीन दिल बेदम। वो
کوہ تور ہو یا سرزمین دل میں دم لکھائے یار سے خالی کوئی دیار نہیں تمہاری یاد میں لیلو نہار گزرے ہیں جو تیرے شہر میں اے شہر یار گزرے ہیں وہ دن حیات کے کیا یادگار گزرے ہیں گونات کا اظہار ہی مقصود بیان ہے مقصود بیان ہے گونات کا اظہار ہی مقصود بیان ہے پر سرکار سے قاصر یہ زبان ہے پرمدحت سرکار سے قاصر یہ زبان ہے غالب ثنائے خواجہ بیزدا گزاشتے غالب ثنائے خواجہ بیزدا گزاشتے کا ذات پاک مرتبہ دان محمد پرمدحت سرکار سے قاصر یہ زبان ہے وصف اے بے تناہی سے ہیں بری یا رسول اللہ تیرے تو وصف اے بے تناہی سے ہیں بری حیران ہوں میرے شاہ کیا کیا کہوں تجھے پر مدحت سرکار سے قاصر یہ زبان ہے جو ذرے کو سورج کرے صحرا کو گلستان کو سورج کرے صحرا کو گلستان کیا چیز الہی وہ کفِ پاک کا نشان ہے
کیا چیز الہی وہ کفِ پاک کا نشان ہے تیرا نقشِ پا نظامی ہے یہ خاک پا مدامی تیرا نقشِ پا نظامی ہے یہ خاک پا مدامی رہِ مشکِ خوش خرامی تیرا در تیری گلی ہے کیا چیز الہی وہ کفِ پاک کا نشان ہے حکومت ہے تو عقبا میں بھی شاہی دنیا پہ حکومت ہے تو عقبا میں بھی شاہی سب ہے انہی کا سب وہی نور حق وہی ذل رب ہے انہی سے سب ہے انہی کا سب نہیں ان کی ملک میں آسمان کہ زمین نہیں کہ زمان نہیں دنیا پہ حکومت ہے عقبا میں بھی شاہی سانی میرے آقا کا یہاں ہے نہ وہاں ہے خلیل نجی مسیح و صفی سبھی سے کہیں کہیں نہ بنے خلیل و نجی مسیح و صفی سبھی سے کہیں کہیں نہ بنے کہ ہے بے خبری کہ خلق پھری کہاں سے کہاں تمہارے لیے محتاج سر حشر تمہارا سبحان اللہ سبحان یا رسول اللہ ہر کوئی ہے محتاج سر حشر تمہارا محبوب کہاں ہے یہ سبب فرمود حق صلو علیہ محمد محبوب کہاں ہے
ہر کوئی ہے محتاج سر حشر تمہارا ہر کوئی ہے محتاج سر حشر تمہارا ہر شخص پکارے ہیں کہ محبوب کہاں ہے سرکار سے قاصری دعا ہے ہر چیز کے باطن کہ ظاہر سے تیرا جلوہ آیا ہر چیز کے ظاہر سے تیرا جلوہ آیا ہے اے راہ رب کونین میں اب تیرے لیے امن و امان میں اب تیرے لیے امن و امان ہے ڈر تھا کہ اسی کی سزا اب ہوگی یار جزا ڈر تھا کہ اسی کی سزا اب ہوگی یار جزا ان کی رحمت نے صدا یہ بھی نہیں وہ بھی نہیں کون ہے یہ اب تیرے لیے امن و امان ہے مختصر کچھ دل کا فقیر آج ہے عالم ہی نرالا کچھ دل کا فقیر آج ہے عالم ہی نرالا کچھ دل کا فقیر آج ہے عالم ہی نرالا گویا یہ کسی کیف محبت کا سما ہے گویا
محبت کا سما ہے بڑے مدحت سرکار سے قاصر یہ زبان ہے سبحان الله سبحان الله.